هي اوهان جي فرزند نادرا آفيسر فياض صاحب جو ڇا معاملو آ؟ فياض جنجهي منهنجو سڀ کان ننڍو پٽ آ ۽ هن هو ڪلهه شام جو آفيس مان نادرا جي آفيس جيڪا عائشه منزل ۾ آ زونل آفيس اتان کان شام جو ڇهين سوائين ڇهين ڌاري نڪتو ۽ ان کان پوء گهر نه پهتو. اسان کي صبح جو جيڪو آ سو ڇوڪري ٻڌايو ان جي گهر واري ته پوء اسان پوليس کي ايپليڪيشن ڏني، سنڌ گورنمينٽ سان به رابطو ڪيو پر اڃا تائين ڪو به پتو نه پيو آهي. آء جي کي تحريري طور تي لکت ۾ ان کي ڏنوسين جنهن ۾ سڀ ڊيٽيل ڏناسين ته اهو نه پيا مطلب هٿ نه پيو اچي. پوليس جو هڪڙو خيال آهي ته هي جيڪو ٽريڪ ڪيو آهي گاڏي ان جي ڪار ۾ هو ته اهو پهرين آئي آهي هتي گارڊن ۾ ان کان پوء جيڪو آهي سو ڪٿي مائي ڪولاچي تي اهو بند ٿي وئي آهي ته سنڌ گورنمينٽ جي اها ذميواري آهي ته ڀئي گهٽ ۾ گهٽ اهو ته ٻڌائين ڀئي هڪڙو ماڻهو آهي شهري آهي توهان جو اهو گم آهي ته اهو ڪٿي آهي ۽ ڪنهن کنيو آهي ڇو کنيو آهي اهو هڪڙو وڏو سوال آهي ها اسين ته سڀ صحافي فيملي لکڻ پڙهڻ واري فيملي جنهن جي نه ڪنهن سان دشمني آهي نه ڪو ڇا آهي هي ڇا جي لاء کنيو اٿن ته اهو هڪڙو سواليه نشان آهي. عهدو ڇا آهي نادرا ۾ فياض صاحب جو ڪار سوئي ٿو اچي اٿس. ها ڪار هن جي پنهنجي آهي اهو ان ۾ ٽريڪر آهي ته ان جو عهدو جيڪو آهي سو اسسٽنٽ ڊپٽي ڊائريڪٽر آهي. ۽ توهان جو ڪنهن تي شڪ وغيره يا فياض خلاف ڪا انڪوائري وغيره ڪا اهڙي معلومات؟ نه نه انڪوائري ڊپارٽمينٽل ڪڏهن ڪڏهن ٿيندي پر اهي ته سڀ ڪليئر آهن هاڻي ڪا به انڪوائري ان تي ڪا پينڊنگ ڪونهي ۽ اهي جيڪي اهو ته روٽين آهي ڊپارٽمينٽ جون جيڪي شيون هونديون آهن ان ۾ ڪا به اهڙي شيء ڪونهي. پوليس ڇا ٿي چاهي ۽ اوهان جو شڪ ڇا آهي؟ اسان جو شڪ ڇا آهي ڀئي اسان جو شڪ اسين ته سڀ کان وڏي اسٽيڪ هولڊر ته گورنمينٽ آهي نه ۽ گورنمينٽ جا ادارا آهن باقي اهو شڪ اسين ڪنهن تي ڪريون انهن جي ذميواري آهي ته هو اسان کي پروٽيڪٽ ڪري اسين کي ڪو اندازو ڪونهي ته ڪنهن کنيو آهي ڇو کنيو آهي جيڪڏهن اهو شڪ هجي ته اسين پاڻ نه بيهي رهون. پوليس جو ڇا رسپانس آ؟ پوليس جو رسپانس بس ائين ها اسين لڳا پيا آهيون ڪريون پيا اهو آ. سر توهان پاڻ انساني حقن جي لاء جدوجهد به ڪئي آهي اوهان جي سياسي طور تي به جيڪو آهي ڪنٽريبيوشن آ اوهان جيڪو آهي مادر علمي ۾ جيڪو آهي ٻارن کي پڙهايو به آهي اوهان سان به هي معاملا جڏهن ٿين ته پوء ان تي توهان جو ڇا تبصرو؟ ظاهر آهي ته هي پاڪستان ۾ جهڙي نموني سان شيون هلن پيون انهي ۾ ته اهو ئي آهي نه ته ڪو به ماڻهو جيڪو آهي سو اختلاف نه راء نه رکي، پنهنجي ليکي نه جيئي، هو ڪنهن نه ڪنهن جو محتاج ٿئي، ڪنهن نه ڪنهن جي حاضري ڀري، اهي سڀ آهي اهو سلسلو آهي ۽ اهو جيڪڏهن ٿئي ٿو ظاهر ته پوء ته ڪو چڱو ڀلو ماڻهو ته هتي هلي نٿو سگهي، اسان جي ڪنهن سان نه دشمني نه مخالفت نه ڪجهه نه، هڪڙو پڙهيل لکيل آهيون جيڪو ڊفرنس آف اوپينين آهي اهو هڪڙي الڳ شيء آهي باقي اسان جيڪي به حڪومت آهي ان سان چڱا ڪم ٿيندا آهن ته اسين ساراهيندا به آهيون. سنڌ حڪومت جي لاء اوهان جو پيغام ڇا آهي؟ مطالبو ڇا آهي؟ پيغام به ڇا آهي؟ منهنجو پيغام اهو آهي ته ڀئي منهنجو ڇوڪرو توهان هٿ ڪري ڏيو. جيڪڏهن توهان کان وڏي ڳالهه آهي ته پوء اهو ٻڌايو، گهٽ ۾ گهٽ اهو ته ٻڌايو ته ڪنهن وٽ آهي ۽ ڇا جي ڪري آهي، ڇو ٻڌو آهي.